حضرت عورت صاحب اهو چيو آهي، پڙهو ڀلي. سخي وڏا 100 رپيا ڏنا، مون کي وري 20 ڏنا. آيو سائين حاتم طائيء جا به ڏاڏا. حضرت حاتم صاحب جو ڪهڙو راجپوت هو فقير. رب قرآن ۾ ڪنهن سان ڳالهايو آهي؟ انسان سان. لقد خلقنا الانسان هل اتي علي الانسان والعصر ان الانسان يا ايها الانسان. ڪنهن سان به الله ڳالهايو؟ الله چيو آهي يا ايها الراجپوتو، يا ايها الراجپرو، يا ايها الجوڙو، يا ايها الواسواڻو. الله ڇا ٿو چئي؟ انسان، انسان، انسان. هاڻي مان منهنجي ڀاء راشد ٿر موڪليو خبر وڃي 10 11 12 خبر وئي مان ٿر هوس. بريل منهنجي دعوت ڪئي، اعليٰ حديث منهنجي دعوت ڪئي، شيعه منهنجي دعوت، خدا جو قسم مان پاڻ منهنجي دعوت ڪئي. هاڻي مان ويو هوم جوڌپور جي لاکاڻي ڀولا خان اتي وڏو ديوان آ ڊاڪٽر ان چيو مان اولنگي جي تقرير ٻڌل هئس اڙي تون کي چيم 12 نا ته ديوان آيا جلسي ۾ چيو ڇا آهي چيائين جلد وارو مڙو ٻڌل آ پوء ڊاڪٽر جي ڪرسي وٺي اچي اسٽيج تي ويٺو ديوان اسٽيج تي ٿو ٻڌائي. ويڙهائي ٻيڙو ٻوڙيو ٿو اسان جو. لطيف چئي ٿو ڏهن ويڙهن وچ ۾ اچي ويا انسان. گهڻا ويري؟ گهڻا؟ ڏهن ڏينهن کي ملهه مارينداسين چئو انشاء الله. ڏاڍيان نه ٿا چئو. مزو نه ٿو. پهريون ويري نفس جي وڏو ناڪام. جهيڙو نه پيا ٺاهيون. پهريون ويري نفس وڏو ناپاڪ، ٻيو ويري شامل آ شيطان، ٽيون ويري ٻيٽو بيحد نافرمان، چوٿون ويري ڏمر آ جو ثمر نه هجي سان، پنجون ويري تڪبر آ جو زيان ڪري ايمان، ڇهون ويري عورت آ جو صحبت زار زيان، ستون ويري پيٽ آ جو نت نت گهري پيو نان، اٺون ويري اڃ آ جو پاڻي لاء ڪري پريشان، نائون ويري ننڊ آ جنهن جو غفلت ۾ گذران، ڏهون ويري شهوت آ جنهن سڄو ملڪ ڪيو آ پريشان. انهن ڏهن ويرين وچ مان جيڪو کٽي جنگ جوان، تنهن تان سر به قربان، سئو دفعا سيد چئو. الله قرآن ۾ وڏا دليل ڏنا آهن رب کي سڃاڻڻ جا. اسان پڙهون ٿا غور ئي نه ڪريون. رب ڇا ٿو چئي؟ الله الذي جعل لڪم الارض قرارا. قرآن تنهنجي سمجهائڻ تان قربان وڃان. پٽيتن وارو قرآن ٿو چئي تنهنجو رب ايڏو طاقتور آ جو هن سڄي زمين کي پاڻيء جي مٿان بيهاريو اٿئي. حالانڪه پاڻي تي ڪا شيء بيهندي ناهي، يا ٻڏي ويندي آ يا ٽٽ وڃي. ٻيڙيء ۾ چڙهيا آهيو؟ لانچ تي چڙهيا آهيو؟ رب ڇا ٿو چئي؟ پٽيدن وارو، توهان جو رب ايڏو طاقتور آهي جو جعل لڪم الارض قرارا، هن زمين کي پاڻيء جي مٿان بيهاري ڇڏيو اٿئي. قرارا جي معنيٰ توکي يا لڏي ئي نه ٿي، لڏندي ته رات جو سمهندا ڪيئن؟ هي قرآن تنهنجي سمجهائڻ تان قربان هجان، خدا جو قسم. جعل لڪم الارض قرارا. رب ڇا ٿو چئي؟ عزت وارو به ڪيو اٿم آدم جي اولاد کي، ولقد ڪرمنا بني آدم. آدم جي اولاد عزت واري آهي. مينهن آسماني کڻي اچي وارو پليٽ ۾ کائيندو ڏئي ڇڏيو بک. مينهن سمهندي پلال تي، پٽيدن وارو سمهندو پلنگ تي. هي وڏيري جو پروگرام آهي. مينهن ڇيڻو لائيندي گهٽيء ۾، هن جي ڇيڻي لائبي اٽي تي. هر روز ٽائر لڳل هجي ته ڏسو ته ڪپڙا ڏسو. باٿ روم ۾ ٽائي جي ضرورت ڪهڙي آ؟ سمهندا آهيو. آدم جي اولاد جي عزت واري پاڻي پاڻي جيڪو آهي نه پاڻي پاڻي اهو ستي زمين جي شيء آهي هيٺ هيٺ پر پٽيتن وارن بور ڪري موٽر فٽ ڪري ٽوٽيون هڻي او پائيپ هڻي ستي ماڙ تي پاڻي کي کڻي ويا آهيو هلڙي آدم جا پٽ هيئن جو ٽوٽي کول ته شر. هيء هوا جيڪا آهي نه، اها ستين آسمان جي آهي، پر پٽيتن وارن ڇا ڪيو، ان هوا کي بند ڪري ٽائر ۾ وڌائون. ڦش! هلڙي آدم جا پٽ! ان جي ڪري الله قرآن ۾ ٻيو دليل پنهنجي لاء ڪهڙو ڏنو آهي ته والله اخرجڪم من بطون امهاتڪم لا تعلمون شيئا. رب تنهنجي توهان جو رب اهو آهي، جنهن توهان کي ماء جي پيٽ مان ٻاهر ڪڍيو نه، توهان کي ڪنهن شيء جي ڄاڻ نه هئي. ته ابو ڪهڙو آ، امان ڪهڙي آ، چاچا ڪهڙا آهن، اما ڪهڙا آهن، برادر ڪهڙي آ، باقي جي به خبر ڪونه هئا. ورهاڱي کان.